Bonjour, soyez les bienvenus sur la chaîne YouTube Le Français avec Fatima. La vidéo ديال اليوم غنتعرفوا على الشخصيات اللي كاينين في القصة أوشون. Identification des personnages أوشون. سنقوم بتحديد والتعرف على شخصيات القصة. هذا الدرس خاص بجد مشترك وبيان ترون كومان. من فضلك إلا كنتي أول مرة كتشوف القناة تشترك وبارطاجي لا شين مع الأصدقاء ديالك باش تعمل فائدة وما تبخلوش عليا بلي كومونتير وبلي لايك. سي بارتي. Alors, les premiers personnages, il y a la famille Tuvache et la famille Valin. هادو هما العائلتين اللي هما كتعتبروا من الشخصيات الرئيسية في القصة. Ce sont deux familles de paysans pauvres et solidaires. هما عائلتين فلاحتين فقيرتين و solidaires يعني متعاونتين يعني كيتضامنوا بيناتهم متضامنتين. العائلة كتضامن مع الأخرى. On relève au début de la nouvelle le champ lexical de la fusion. يعني في الأول ديال هاد la nouvelle هادي ديال هاد القصة كاين واحد لو champ lexical اللي هو la fusion. La fusion كيعني الانصهار. يعني les deux familles forment deux groupes homogènes. يعني هاد جوج عائلتين كيشكلوا واحد مجموعة منسجمة يعني منسجمين مع بعضياتهم ما كيتخلوش على بعضياتهم. Elles vivent dans des chaumières jumelles. كيسكنوا في كوخين توأمين يعني الكوخ ديال هاد العائلة كيشبه الكوخ ديال العائلة الأخرى. travaillent la même terre inféconde يعني كيخدموا نفس العمل في الارض واحد الارض غير مثمره يعني اصلا ديك الارض فين خدامين واحد الارض اللي ما كتنبت حتى شي حاجه ont un nombre identique d'enfants répartis de façon symétrique عندهم نفس العدد ديال الاطفال 3 filles et un garçon وحده فيهم عندها 3 filles 3 البنات وواحد الولد العائله الاخرى une fille et 3 garçons يعني واحد البنت وثلاثه الولاد la destinée des deux familles paysannes ولكن من بعد غنتعرفوا على القدر اللي تقدر على هاد العائلتين لو ليكتور سوي لور ايفولوشن يعني القارئ كيتبع التطور ديال هاد العائلتين ليفولوشن هو التطور دو لونيون انيسيال كانوا في الاول مترابطين يعني الرباط القوي اللي كان في الاول اللي هو لا فيزيون الانصهار لا بروكسيميتي القرابه اليونسي اونطونت دو ديبي يعني كان واحد الترابط في الاول القصه كان بين هاد العائلتين كان واحد الترابط كبير على ديزونيون فينال من بعد ولا الانشقاق في الاخر ديال القصه وقبل الاخير ديال القصه كنلاحظوا ان هاد العائلتين ولا الانشقاق بيناتهم ولا عندهم مشاكل ليكلاتمون يعني ولاو بزاف ديال كيتغوتوا بيناتهم لا ديسبيرسيون الوغ ولا مشتتين يعني تشتت الى ان دو لا فان ولا الكره بيناتهم لي فالان سو سون انريشي اي سون heureux عائله لي فالان ولاو تغناو يعني ولاو اغنياء تقريبا الى حد ما تغناو اي سون heureux ولاو سعيدين لي توفاش سون toujours misérables et le malheur les frappe plus cruellement encore العائله الاخرى اللي هي لي توفاش هما بقاو دائما بؤساء و لو مالور يعني الحزن و يعني لو مالور يعني ضد ديال السعاده لي فرا بلو كرولمون اونكور يعني دائما هما عايشين مازال في البؤس وفي لو مالور يعني في لا بين. On commence par le premier personnage encore qui est important dans l'histoire, Jean Valin. Jean Valin, comme les autres enfants, il vit misérablement dans la saleté. يعني بحال الأطفال الآخرين كان عايش في بائيس وكان عايش في البؤس وكان عايش في الوسخ dans la saleté يعني في الوسخ. C'est un marmot hurlant. يعني un marmot هو un enfant. Un marmot ça veut dire enfant. Comporte Madame Dubière. اللي خداتو Madame Dubière. Plus tard, elle s'est transformée en jeune monsieur avec une chaîne de montre en or descendit d'une brillante voiture. هاد الولد اللي كان بائس وكان متسخ من بعد ما تبناتو مدام دوبيير ولا واحد النهار ان جون مسيو ولا واحد شاب avec une chaîne de montre en or ولا كيلبس الذهب يعني كيلبس سلسله بالذهب مكانه الذهب descendit d'une brillante voiture وكان نازل من واحد السياره لامعه يعني سياره فخمه. Il parle bien ولا تيتكلم مزيان. Il dit bonjour papa, bonjour maman. Ces quelques détails montrent l'évolution de Jean. هاد لي ديتاي ولا هاد التفاصيل هما اللي تيبينوا التطور ديال هاد الشخصيه ديال جون. Sa promotion sociale والرقي الاجتماعي اللي ولا فيه. De plus, il a été élevé dans le souvenir de ses parents qu'il a quittés à 15 normalement c'est 15 ans environ, c'est pas 15 mois, c'est 15 ans. 15 ans environ, pardon, c'est 15 ans. D'accord, à la place de mois c'est an. ورغم ذلك تفكر
Il a été élevé dans le souvenir. واخا كان مربينو مدام دو بيير وهذا كان كيتفكر لي بارون ديالو اللي تفرق عليهم 15 عام. On passe à un autre personnage, Charlot Tuvache. Le personnage est très important, Charlot Tuvache attire l'attention de Madame Dubière, même si ses joues sales et ses cheveux blonds frisés et pommadés de terre. هو أول واحد تار الانتباه ديال مدام دوبيير، هو أول واحد قبل جون. ميم سي ورغم انه كانت الوجنتين ديالو موسخين، يعني الوجنتين في الفيزاج كانوا موسخين، اي سي شوفو بلون فريزي بومادي دو تير، وكان عنده واحد لي شوفو بلون يعني شعرو اشقر، وكان عامر بالتراب يعني بومادي، يعني التراب كان لاصق فيه، كنقول حنا بالدارجه معلك داكوغ بومادي دو تير. À 21 ans, Charlot est resté un rustre et il quitte ses parents. ملي ولات عنده 21 عام يعني 21 ans elle quitte ses parents, elle est restée un rustre يعني بقى في الحال ديالو ضعيف ما فحالوش. elle quitte ses parents خلى والديه car il leur reproche de ne pas l'avoir vendu. علاش؟ حيتاش كان كيخاصمهم وكيقول لهم علاش ما بعتونيش، علاش انا نورمالمون انا خصني نكون بلاصه جون، علاش ما بعتونيش au Dubière, l'avoir vendu au Dubière, d'être resté misérable، علاش نبقى انايا هو البائس، d'avoir fait son malheur en ne faisant pas son bonheur، de l'avoir privé de cette chance d'ascension sociale. كان كيتهمهم وكان كيعاتبهم حيتاش هما اللي خلاوه كيعيش في المالور في البؤس en ne faisant pas son bonheur، عوض انه يعيش في السعاده، de l'avoir privé de cette chance، لانهم ما خلاوهش يكون عنده هذا الحظ ديال الرقي الاجتماعي، ينال من الحظ ديال الرقي الاجتماعي. C'est lui qui aurait dû revenir riche, bien habillé et bien élevé. تيقول بانه هو اللي من حقه انه يكون غني، يكون لابس مزيان ويكون مربي مزيان. On passe aux Daubière. Les Daubière, ce sont deux personnages, une famille riche, عائلة غنية. Le couple est peut-être en cure pour résoudre un problème de stérilité. Nous n'avons pas d'enfants, nous sommes seuls, mon mari et moi. Alors le couple هنا الزوجين est peut-être en cure pour résoudre un problème de stérilité. كانوا كيقلبوا انهم يحلوا المشكل ديال العقم اللي عندهم. La stérilité هو العقم. هنايا هذا اكستري، هذا واحد الباساج اللي قالوه هما في ليستوار. nous n'avons pas d'enfants، حنا ما عندناش اطفال، nous sommes seuls، نحن وحيدين، mon mari et moi، انا وزوجي أو زوجي وأنا. Ils sont riches, ce qui va leur permettre d'obtenir ce qu'ils souhaitent. هم أغنياء، هادشي اللي غيخليهم أنه يكون عندهم داكشي اللي كيتمناو. acheter un enfant يعني أن يشتروا طفلا أو bien شراء طفل. Les Daubière représentent la richesse. هاد العائلة représente يعني كتبين الغنى، يعني il représente la richesse mais aussi et surtout les tentateurs وكذلك الإغواء. داكوغ، او الاغراء يعني تمارس كذلك الاغراء لانها تغري العائلتين بتبني الطفل من اجل المال. دونك il représente la richesse اللي هو الغنى، و il représente la tentateur ou bien ce sont des tentateurs. Monsieur Daubière, on commence par Monsieur Daubière. Il est vraisemblablement stérile يعني هو عقيم. Cela l'humilie يعني هذا يهينه. l'humilie يعني يهينه. Ses admirations qui étaient une douleur et presque un reproche pour lui. يعني هنا واحد ليكستري تيبين انه هو اللي عقيم وهو هادشي كيهينو. Il apparaît plutôt faible et uniquement occupé à satisfaire les caprices de sa femme. يعني تيبان واحد الشخصيه ضعيفه قدام مرته، وكان كيحاول انه يرضي النزوات ديال الزوجه ديالو. لي كابريس هما النزوات. هاد النزوات هي انها تبنى طفل. il est soumis face à ses fantaisies, accoutumé à ses admirations. Son mari attendait patiemment dans sa frêle voiture. Alors هنا il est soumis face à ses fantaisies يعني هو يواجه وخاضع ويواجه الأوهام ديالها. يعني ده أوهام أنها خصها من الأوهام ديالها أنها خصها تربي طفل، بغات تربي طفل. دونك هادو كذلك من لي كابريس ديالها ومن النزوات ديالها. مسيو ou bien مدام دوبيير يعني الزوجة ديالو مدام دوبيير شخصية أخرى. il a du caractère يعني il a du caractère ça veut dire هي شخصية جريئة. داكوغ، شخصيه جريئه. كوندويزي elle-même يعني قياديه، يعني عندها شخصيه قويه. il est en mal d'enfant يعني كتحس بواحد النقص اللي ما عندهاش l'enfant. il est en mal d'enfant، باغي يكون عندها enfant. il faut que je les embrasse
يعني هنايا واحد ليكستري ولا باساج كيبين انها بغات يكون عندها اونفون ولا طفل، كتقول il faut que je les embrasse، بغيت نبوس هذوك الاطفال، او كوم جو فودري اون افوار، بغيت يكون عندي واحد. يعني هادو الكلام ديال مدام دوبيير. il a prémédité cette adoption. يعني هي اصلا اللي كانت كترصد لهاد القضيه ديال لادوبسيون او التبني، هي اللي باغا تبنى. غوبارو تو لي جور لي بوش بلين دو فريونديز اي دو سو، يعني دائما كتمشي عند هذوك الاطفال كل نهار وكتدي ليهم لي فريونديز اللي هما السكاكر، يعني لي بونبون، شوكولا، بسكوي، اي دو سو، كتعطيهم كذلك الفلوس. Il se comporte comme une enfant gâtée, impatiente d'assouvir ses désirs. كتتعامل بحال واحد الطفلة اللي هي gâtée يعني مدللة، طفلة مدللة. gâtée يعني مدللة. impatiente d'assouvir ses désirs. Une ténacité de femme volontaire et gâtée. Trépignant d'impatience. Le narrateur donne ainsi du couple une image plutôt péjorative. هنا في هذه القصة كذلك الراوي أعطى على هاد الزوجين واحد الصورة اللي هي تحقيرية، péjorative، يعني ما عطاش عليهم واحد الصورة مزيانة. الوغ هادو هما الشخصيات ديال القصة. حاولت نديطايهم، يعني طولت عليهم شويه لا فيديو، ولكن حاولت نديطاي كل شخصيه على حده هكذا باش تعرف عليهم كل مزيان وفي جميع الجوانب المتعلقه بها. الوغ كنتمنى ان لا فيديو تكون عجبتكم. تابوناو في لاشين فضلا وليس امرا، تابوناو في لاشين، بارطاجيو مع الاصدقاء ديالكم، خليو لي دي كومونتير الا عجبتكم لا فيديو. on se verra dans une nouvelle vidéo.